کتنی؟ 1000 سال زندگی۔ 960 سال گزرے، عزرائیل آ ڳئے۔ آہدے اللہ دا نبی، آپ دی روح گھنݨ آیاں، روح قبض کرݨ آیاں۔ بے شک۔ اللہ دا نبی حضرت آدم علیہ السلام فرمیندے کہ اللہ نے میکوں 1000 سال زندگی عطا فرمائی ہے۔ بے شک۔ اڄاں 960 سال گزرن، 40 سال پہلے کیوں آ ڳئے؟ عزرائیل علیہ السلام اللہ دی بارگاہ وچ روندے کہ یا اللہ، تیرا نبی اے فرمیندے۔ اللہ فرمیندے، اے عزرائیل، ونڄ میرے نبی کوں میرا پیغام ݙے کہ تساں 40 سال حضرت یحییٰ علیہ السلام کوں ݙے ݙتے ہن۔ کیا بات۔ 40 سال حضرت یحییٰ علیہ السلام کوں ݙے ݙتے ہن۔ اساں تے جیڑھی تہاݙی زندگی لکھی ہاسے، او پوری تھی ڳئی ہے۔ اللہ دا نبی جیڑھے ویلے پیغام سݨدے نا، اپݨا سر جھکا ݙیندے۔ حالانکہ نبی دی موت اختیاری ہوندی ہے، اگر چاہوے نا، عرض کرے نا، مہلت مل ونڄے ہا، لیکن جیڑھا ٹائم مقرر ہے، عزرائیل آ ڳئے، اللہ دے نبی نے سر جھکا ݙتے۔ بے شک۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، حضرت نوح علیہ السلام کوں اللہ تبارک و تعالیٰ نے 900 سال زندگی عطا فرمائی۔ عزرائیل علیہ السلام آیا، اے اللہ دا نبی، آپ دی روح قبض کرݨ آیاں۔ اللہ دا نبی نوح علیہ السلام ہک جھوپڑی اچ ٻیٹھے تھے۔ عزرائیل علیہ السلام عرض کریندے، اللہ دا نبی، اللہ نے تہاکوں لمبی زندگی عطا فرمائی ہے۔ بے شک۔ تے کوئی پکا مکان تاں بݨا گھنو ہا، کوئی کوٹھا پکا بݨا گھنو ہا، اتنی لمبی زندگی ہک جھوپڑے اچ گزار ݙتے وے۔ عزرائیل علیہ السلام آہدے کہ اے اللہ دا نبی، میں تاں اے سݨی وداں، ہک امت ایسی آسی، انہاں دی زندگی صرف 100 سال ہوسی، لیکن انہاں دے مکان محل اتنے پکے ہوسن، ایہو پتہ لڳسی کہ انہاں 1000 سال رہوݨے۔ حضرت نوح علیہ السلام فرمایا، اے عزرائیل، اگر میں نبی نوح کوں پتہ چل ونڄے ہا کہ میݙی زندگی 100 سال ہے، میں 100 سال کیویں گزاراں ہا، اپݨا سر سجدے اچ رکھاں، پورا 100 سال سجدے اچ پیا رہواں۔ کیا بات ہے، کیا بات۔ کیونکہ مختصر زندگی جو ہے۔ بے شک۔ جس ویلے اللہ دا نبی حضرت نوح علیہ السلام آپ دی بارگاہ وچ عزرائیل آیا کہ حضور، آپ the time مقرر جیڑھا ہے او پورا کر چھوڑے وے، روح قبض کرݨ آیاں، آپ نے سر جھکا ݙتے۔ حالانکہ نبی دی موت اختیاری ہوندی ہے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، حضرت یوسف علیہ السلام آپ دی بارگاہ وچ عزرائیل علیہ السلام آیا۔ عزرائیل علیہ السلام عرض کریندے، اے اللہ دا نبی، اللہ نے جیڑھی تہاکوں زندگی عطا فرمائی ہے، اے پوری کر ٻیٹھے وے۔ آپ گھوڑے تے سوار تھیندے پئے ہن۔ عزرائیل علیہ السلام عرض کریندے، اے اللہ دا نبی، ݙوجھا پیر نہ رکھائے، کیونکہ تہاݙا ٹائم پورا ہو چکے۔ اللہ دے نبی نے، حضرت یوسف علیہ السلام نے اپݨا سر جھکا ݙتے۔ کیا بات۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، آ میرے نبی دی شان ݙیکھ۔ سبحان اللہ۔ عزرائیل علیہ السلام جتھ وی آئے واپس نہیں ڳیا، روح قبض کر کے ڳئے۔ سوہݨے نبی دی بارگاہ وچ عزرائیل علیہ السلام آئے، دروازہ وڄائے سی، اندروں بی بی حضرت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا پچھݨا کیتے نے، کون؟ آہدے میں اعرابی ہاں، میں دیہاتی ہاں۔ اے ݙسو حضور کتھاں ہن؟ بی بی پاک نے فرمایا، حضور آرام کریندے پئے۔ آہدے میں ول کل آساں۔ موت پچھے ہٹ ڳئی۔ سبحان اللہ۔ عزرائیل علیہ السلام جیندے دروازے تے آئے، مولوی دے دروازے تے پچھاں نہیں ڳیا، خطیب دے دروازے تے پچھاں نہیں ڳیا، نعت خوان دے دروازے تے پچھاں نہیں ڳیا، امیر دے دروازے تے پچھاں نہیں ڳیا، کہیں غریب دے دروازے تے پچھاں نہیں ڳیا، اے در مصطفیٰ ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق جان۔ نعرہ حیدری۔ یا علی۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، ݙوجھی ݙیہاڑ آئی، عزرائیل علیہ السلام آ ڳئے، دروازہ وڄیندے، اندروں بی بی پاک نے پچھݨا کیتا، کون؟ آہدے اعرابی ہاں، دیہاتی ہاں، دور اچوں آیاں، اے ݙسو حضور کتھاں ہن؟ بی بی پاک نے فرمایا، حضور آرام کریندے پئے، آہدے میں ول کل آساں۔ ݙوجھی ݙیہاڑ موت پچھاں ہٹ ڳئی ہے۔ عزرائیل علیہ السلام ݙوجھی ݙیہاڑ پچھاں پیا ویندے، تریجھی ݙیہاڑ آ ڳئی ہے، ول دروازہ وڄیندے، اندروں بی بی پاک نے پچھݨا کیتا، کون؟ آہدے اعرابی ہاں، دیہاتی ہاں، اے ݙسو حضور کتھاں ہن؟ آپ نے فرمایا، حضور آرام وچ ہن۔ اتنی دیر وچ میݙے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میݙی بیٹی، اے کوئی اعرابی نہیں، اے دیہاتی نہیں، اے عزرائیل ہے، میں محمد دی روح قبض کرݨ آیاں، ایکوں آوݨ ݙے۔ عزرائیل علیہ السلام سوہݨے نبی دی بارگاہ وچ آ ڳئے۔ ہتھ ٻدھ کے عرض کریندے، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ اللہ فرمیندے، اختیار تہاݙے کول ہے۔ اختیار تہاݙے کول ہے، چاہو تاں ایں دنیا وچ رہ ونڄو، چاہو تاں میݙے کول تشریف گھن آؤ۔ میݙے سوہݨے نبی نے کیا فرمایا؟ اللہم رفیقی بالاعلیٰ، میں اپݨے رفیق اعلیٰ کول ونڄݨا چاہندا ہاں۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات۔ اللہم رفیقی بالاعلیٰ، میں اپݨے رفیق اعلیٰ کول ونڄݨا چاہساں۔ سݨو، اتھاں وی حضور کوں اپݨی امت یاد آ ڳئی ہے۔ اساں گناہگار حضور کوں اتھوں یاد آئے ہیں۔ حضور فرمایا، اے عزرائیل، اے ݙس، اڄ میݙی روح قبض کرݨ آئے، جیڑھے ویلے میݙے امتی دی روح قبض کرݨ، میکوں تکلیف کتنا تھیندی ہے۔ توجہ ہے آپ کو؟ سبحان اللہ۔ عزرائیل علیہ السلام عرض کریندے، یا رسول اللہ، یا حبیب اللہ، تلوار دے نال 360 وار کرو نا، اے تکلیف گھٹ ہے، جیڑھے ویلے میں روح قبض کراں نا، او تکلیف زیادہ ہے۔ اللہ اکبر۔ سوہݨے نبی دے اکھیں چوں نیر آ ڳئے۔ سرکار صلی اللہ علیہ وسلم زارو قطار رووݨ پئے ڳئے۔ سرکار نے اتائیں تکلیف منگی ہے، اے اتائیں تکلیف ہے۔ آقا نے فرمایا، اے عزرائیل، اللہ نے تیکوں جتنی طاقت عطا فرمائی ہے، اڄ ساری طاقت لا کے میں نبی دی روح قبض کر، میرے غلاماں دی روح آرام نال قبض کر۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیسے، کیا بات۔ کتنی محبت، کتنا پیار سرکار دا امت نال۔ کیا بات۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، سرکار نے فرمایا، اے میرے صحابہ، ہر نبی کوں اللہ نے ہک دعا عطا فرمائی ہے، ہر نبی نے دعا منگ چھوڑی ہے۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ، تساں اے دعا کݙاں منگسو؟ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قیامت دا ݙینہہ ہوسی، نفسو نفسی دا عالم ہوسی، اللہ دی ساری مخلوق پریشان ہوسی، اللہ دی ساری مخلوق حضرت آدم علیہ السلام کول ویسی کہ تساں اللہ دے نبی ہیوے، پوری مخلوق دے باپ ہیوے، تساں دعا منگو۔ اللہ حساب و کتاب شروع فرماوے۔ آدم علیہ السلام آکھسن، اذهبوا إلى غيري، میرے علاوہ کوئی ٻیا ݙیکھو۔ کیا بات۔ اے اللہ دی ساری مخلوق حضرت نوح علیہ السلام دی بارگاہ وچ ویسی کہ تساں اللہ دے نبی ہے، اللہ دے پیغمبر ہے، تساں دعا کرو۔ اللہ حساب و کتاب شروع فرماوے۔ حضرت نوح علیہ السلام آکھسن، اذهبوا إلى غيري۔ اے پوری اللہ دی مخلوق حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی بارگاہ وچ ویسی کہ تساں اللہ دے دوست ہیوے، اللہ دے یار ہیوے، اللہ دے نبی ہیوے، تساں دعا کرو۔ اللہ حساب و کتاب شروع فرماوے۔ آپ کیا فرمیسن؟ اذهبوا إلى غيري۔ حضرت ابراہیم علیہ السلام کول عزرائیل آیا نا کہ اے اللہ دے نبی، تہاݙی روح قبض کرݨ آیا۔ آپ نے فرمایا، اللہ دے، واتخذ الله إبراهيم خليلا، اساں ابراہیم کوں اپݨا یار بݨا کے تے بھلا یار یار کوں مریندے؟ عزرائیل اللہ دی بارگاہ وچ ڳیا کہ یا اللہ، تیرے نبی دا اے آہدے۔ اللہ نے فرمایا، ونڄ میرے نبی کوں آکھ، یار یار کوں مریندا نہیں، پر یار یار کوں ملدا تاں رہندا ہے۔ کیا بات ہے، کیا آ میکوں ملݨ آون۔ کیا بات ہے۔ بہرحال، ابراہیم علیہ السلام آکھسن، اذهبوا إلى غيري۔ الغرض، اللہ دے سارے نبی آکھسن، اذهبوا إلى غيري۔ جیڑھے ویلے سرکار فرمایا، اللہ دی ساری مخلوق پریشان ہوسی، اللہ دی ساری مخلوق غم وچ ہوسی، اللہ دی ساری مخلوق ایویں ݙیہدی ودی ہوسی کہ کون دعا کرے ساݙے واسطے۔ اے ساری مخلوق جیڑھے ویلے میݙی بارگاہ وچ آسی، میں اے نہ آکھساں، اذهبوا إلى غيري، بلکہ سرکار فرمیسن، أنا لها، قریب آ ونڄو۔ أنا لها، قریب آ ونڄو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں اس ویلے دعا منگساں، اپݨا دستار لہا کے سر انور سجدے وچ گھن ویساں، اتنی طویل دعا کریساں، اتنی طویل دعا کریساں، میرا رب خود فرمیسی، ارفع رأسك يا محمد، سل تعط واشفع تشفع۔ اے میرے محمد، سر چاؤ، جیویں راضی تھیسو، میں اوویں راضی کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام، سرکار فرمایا، إلا واحد من أمتي في النار۔ میں تاں اوں ویلے تک راضی تھیوݨا ہی کوئی نہیں جب تک میرا ہک امتی وی جہنم وچ رہ ڳیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک صحابی کھڑے تھئے کہ یا رسول اللہ، یا حبیب اللہ، آخر قیامت آلے ݙیہاڑ کتنے لوگاں تساں بخشش کرویسو؟ آقا نے فرمایا، إني أشفع يوم القيامة لأكثر ممن على وجه الأرض وشجر وحجر ومدر۔ سبحان اللہ۔ سرکار فرمایا، ایں زمین تے اتنے درخت کوئی نہیں، ایں زمین دے اتے اتنے پتھر دے، ریت دے ذرے کوئی نہیں جتنے لوگاں دی میں بخشش کروا کے جنت گھن ویساں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام، کنز العمال دے اندر حدیث پاک ہے، سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کعبۃ اللہ میدان محشر ٹردا ودا ہوسی۔ میدان محشر اے کعبۃ اللہ وی ٹردا ودا ہوسی، چکر لیندا ودا ہوسی۔ میݙی تے کعبۃ اللہ دی ملاقات تھیسی، میں سوال کریساں، اے کعبۃ اللہ کن ودا ٹردیں؟ کیکوں ودا ڳولیندیں؟ کعبۃ اللہ عرض کریسی، یا رسول اللہ، یا حبیب اللہ، میں انہاں کوں ودا ڳولیناں جنہاں میݙا طواف کیتے۔ سبحان اللہ۔ جنہاں میݙا طواف کیتے۔ سرکار فرمیندن، کیوں مدد تلاش کریندے؟ کعبۃ اللہ عرض کریسی، یا رسول اللہ، یا حبیب اللہ، ہیں واسطے تلاش ودا کرینداں، اڄ انہاں دی سفارش کریساں۔ کیا بات۔ سرکار صلی اللہ علیہ وسلم دے اکھیں چوں نیر آ ویسن۔ کعبۃ اللہ سوال کریسی، یا رسول اللہ، یا حبیب اللہ، میں اتنی عظیم خوشخبری ݙتی ہے، تساں نہ مسکراؤ ہا کہ تہاݙے غلاماں دی میں سفارش ودا کروینداں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، آقا نے فرمایا، توں تاں انہاں دی سفارش کریسیں جنہاں آب زمزم پیتے، جنہاں تیݙا طواف کیتے، میں انہاں واسطے پریشان تھی ڳیاں جنہاں نہ تیکوں ݙٹھے نہ میکوں ݙٹھے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جنہاں نہ تیکوں ݙٹھے نہ میکوں ݙٹھے، کیا بات۔ انہاں دا کیا بݨسی؟ اس ویلے سرکار نے اپݨی امت کوں یاد کیتے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جیڑھے ویلے وی دعا واسطے ہتھ چاتن، اپݨی اولاد واسطے دعا نہیں منگی، امتی واسطے دعا منگی، اپݨے غلاماں واسطے دعا منگے نے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، جیڑھے ویلے آیت نازل تھئی نا، کونوا قردۃ خاسئین، کہ اللہ نے بنی اسرائیل والیاں دیاں شکلاں تبدیل کر ݙتن۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم اس ویلے غم وچ آ ڳئے، سرکار کوں امت یاد آ ڳئی۔ او غلامو، سرکار دی محبت ݙیکھو۔ کیا بات ہے۔ پتہ نہیں ساکوں کݙاں سرکار نال محبت تھیسی۔ کیا بات ہے، کیا بات۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، جیڑھے ویلے آیت نازل تھئی، سرکار نے مدینہ چھوڑ ݙتے، اپݨی مسجد نبی چھوڑ ݙتی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ہک غار تشریف گھن ڳئے۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم غار اچ ونڄ کے امت واسطے دعا پئے فرمیندن۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے صحابہ پریشان ہن۔ صحابہ ڳولیندے ودن کہ شاید ساݙے کنوں کوئی غلطی تھی ڳئی ہے، کوئی خطا تھی ڳئی ہے، سرکار ساݙے کنوں ناراض تھی کے کتھائیں دور چلے ڳئن۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تلاش کریندے کریندے ہک جنگل وچ پہنچن، ہک ٻکریاں چراوݨ والا ملدے، اوندے کولوں پچھݨا کریندن، اے نوجوان، اے ݙسا، تیں ساݙے نبی کوں ݙٹھے یا کوئی نہ؟ آہدے، یار، میں ݙٹھا تاں کوئی نہیں، اے جیڑھی سامݨے غار نی، اتھوں رووݨ دی آواز پئی آندی ہے، پتہ نہیں کوݨ پیا روندے، کیندے درد تے پیا روندے۔ جیڑھے ویلے اے روندے نا، میݙے ٻکریاں وی نال روندن۔ اللہ، اللہ، سبحان اللہ۔ ترے ݙیہاڑے تھی ڳئن، میݙے ٻکریاں گھاہ وی نہیں کھاندیاں، پاݨی نہیں پیندیاں۔ اوندے رووݨ والے دے نال روندیاں رہندن، کھیر وی زیادہ ݙیندن۔ ونڄ کے ݙیکھ، پتہ نہیں او تیݙے نبی نہ ہوون۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ٹردے ٹردے جیڑھے ویلے غار پہنچن، کیا ݙیہدن؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپݨا سر انور سجدے وچ رکھ کے آہدے پئے، رب ہب لی امتی، رب ہب لی امتی، رب ہب لی امتی۔ امت کوں یاد پئے کریندن۔ اے امتی، تیکوں نبی کݙاں یاد آسی؟ جیڑھے ویلے اذان آوے، ساݙے قدم مسجد ول نہ ونڄن، اس ویلے سوچوں ساکوں نبی نال کتنا پیار ہے۔ جیڑھے ویلے اساں دھیاں کوں مویا لکھوا کے پتراں دے ناں جائیداد کرینے ہیں، اس ویلے سوچوں ساکوں نبی نال کتنا پیار ہے۔ جیڑھے ویلے اساں نماز چھوڑ ݙینے ہیں، اس ویلے سوچوں ساکوں نبی نال کتنا پیار ہے۔ جیڑھے ویلے اساں سود کھانے ہیں، اس ویلے سوچوں ساکوں نبی نال کتنا پیار ہے۔ جیڑھے ویلے نوجوان نبی دی سنت دا قتل کریندے، اس ویلے سوچو ساکوں نبی نال کتنا پیار ہے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، نبی دنیا تے امت کوں یاد کیتے نے، نبی غار وچ ڳئن امت کوں یاد کیتے نے، نبی معراج واسطے ڳئن امت کوں یاد کیتے نے، نبی مزار وچ ڳئن امت کوں یاد کیتے نے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کندھے تے ہتھ رکھ کے عرض کریں، یا رسول اللہ، یا حبیب اللہ، مہربانی فرماؤ، دعا مکمل کرو، اللہ کرم فرمیسی۔ اتنی دیر سارے صحابہ جمع تھی ڳئے، اتنی دیر سرکار صلی اللہ علیہ وسلم دی شہزادی وی آ ڳئی، اتنی دیر جبریل وی آ ڳیا۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، اللہ فرمیندے پریشان نہ تھیوو، وما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ اے محبوب، جب تک تساں انہاں دے اندر موجود ہو، انہاں دی شکلاں تبدیل نہیں تھیندیاں۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، اساں دی شکلاں تبدیل نہیں تھیندیاں، سرکار دا صدقہ ہے۔ ہر کہیں مر ونڄݨے، ہر کہیں کوں موت آوݨی ہے، اس توں پہلے قبر دی تیاری کرو۔ عاشق رسول کیا آہدے جو قبر کہن کھڑی تو پھر دیکھا میں نے، نہ عضو بدن تھا نہ تار کفن تھا۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، سرکار کوں منہ ݙکھاوݨے، سرکار دی سنت سجاؤ چہرے تے۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ میرے چند کلمات قبول فرماوے۔ انداز بیاں میرا بہت شوخ نہیں، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ بلکہ نعت لکھتا ہوں میں درد دل کی بات، شاید کہ رفتہ رفتہ لگے دلربا کے ہاتھ۔ میری تقریر کبھی یار کو بے چین کرتی ہے، سبب کیا ہے وہی کہتا ہوں جو دل پر گزرتی ہے۔ وما علی۔